So let's get started. Each one of you is going to introduce him or herself. كل واحد فيكم راح يعاود يعرف نفسه كما تعلمنا المرة الماضية. Okay, introduce yourself. Introduce yourself. So let's start with Maryam. Yes, Maryam. Hello. Hello, I am Maryam. Very good. Excellent, Maryam. Let's go to Yaqub. Hello, I am Yaqub. Excellent. Very good work. Let's go to Ruqayya. Yes, Ruqayya, introduce yourself. Hello, I am Ruqayya. Bravo, Alik, bravo. Yes, Yaqeen. Yaqeen? Hello, I am Yaqeen. Bravo, excellent. Let's go to Ala. Yes, sorry, to Yunus. Yes, Yunus. Hello, Miss. I am Yunus. Bravo, Alik. Excellent. Let's go to Ala. Hello, I am Ala. Bravo, Alikum. Excellent work. So, what are we going to learn? مش رايحين نتعلمه. هي اللي يعرف. Raise your hand. Hand هي اليد. Raise يعني ارفع. Raise your hands. هزوا يديكم. عندكم البوتون تاع اليد. Raise your hands. اضغطوا على البوتون تاع اليد. Very good. هيا نروحوا لآلاء. Yes, آلاء. مش رايحين تعلموا؟ أعرف بنفسي. أها هي. وش من لغة رايحين تعلموا؟ Which language? إنجليزية. In English. أوكي نقولها in English. So كيف نسميوها الإنجليزية؟ English. English. Bravo. Yes. رقية. Yes, رقية. هاي رقية. Repeat English. Repeat. عاودي. Repeat معناتها عاودي. Repeat English. Okay. Bravo. So, شكون يدخل معنا؟ جنى. جنى. Yes, miss. هيا جنى. Introduce yourself. عرفينا نفسك. كما تعلمنا. Hello, I am جنى. Bravo, جنى. Bravo. Let's go to. شكوني معانا نسيمة؟ شكون معانا؟ سامي. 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 دونك على بالكم أول حصة لازمني حتى نحفظ الأسماء نتاعكم. My name is. Bravo, my name is Sami. Excellent. Bravo عليك Sami. Bravo, bravo. So, one minute. كاين اللي ما همش قادرين ينضموا للدرس. ما نبريش شو المشكلة عندهم. Okay. للأسف اللي ما قدرش يدخل للأسف. So, عندنا اليوم رايحين نبدأ ونتعلموا أو رحلتنا في تعلم اللغة الإنجليزية. قلنا كيفاش نسميوها؟ ها؟ هاي نبدأ معاي حياوي مريم. فنسميو اللغة اللي رايحين تعلموها؟ English. English. Bravo. Yes. Yes. يعقوب. English. English. Excellent. Ruqayya. Ruqayya. Repeat. أعيدي. Repeat. English. English. Yes. Good. يقين. Repeat. English. English. Repeat. English. Bravo, bravo. Let's go to Yunus. English. Yunus. English. Excellent. Ala, repeat. Ala. English. Excellent. Jenna.
English. Bravo, Sammy. English. Excellent. دركا أيهم تدخل معانا، أيهم حاول تفتح الميكروفون. أيهم؟ نعم. أوكي، حاول تفتح الميكروفون أيهم. إذا شوفي معايا أم أيهم، رايحة نبارطاجي لك ليكرو. دونك نبارطاجي لك، رايحة نشرح لك كيفاش تفتحي الميكروفون، لأنه أول حصة على بالي. شوفي وين تروحي، تجي لهنا الفوق، راكي تبعي معايا. شوفي أنا درت لك البارتاج. هنا وين مكتوبة إنكو لايف تلقاي رمز تاع القفل، كليكي عليه. أنا سامحة للكاميرا والميكروفون والصوت. انت وين رايحة تروحي؟ حتروحي لي بارامتر. روحي لي بارامتر. كي تدخلي لي بارامتر روحي للكاميرا والميكروفون، ديري لهم اوتوريزي. بعد ما ديري اوتوريزي ديري ريفرش، جددي الساعة الصفحة هذه، ومن بعد اخرجي من عندي وعاودي ادخلي تلقاي الميكروفون تاعك تفتح. اوكي، اذا حاولي. Alright. So we are going to start learning English. So do you love ديما love نرسمو قدامها a heart. So what does it mean love؟ عيا raise your hands، هزي يديكم. Raise your hands. Yes الا اش معناتها love؟ أحبه. So ألا do you love English؟ I love English. Bravo. So تعلمنا كلمة I اللي هي أنا. I love English. I love English. Bravo. Bravo. Yes رقية. I love English. Excellent. Yes, Jenna. I love English. Bravo, bravo. Yes, Ella. Sorry, Ella. Dert. Let's go to So Yaqeen. Yaqeen. I. خليها تخليني معاها. أنا معاها. ما تخموش. I. Love English. واش معناتها love؟ شوفي تراش هذا القلب واش يعبر. ها كي نديرو قلب واش معناتها؟ ها اها دونك I love English واش معناتها يقين؟ احب الانجليزية. برافو برافو excellent. Hello ايهم. أيهم أم أيهم يا أخي صفية بركاني. هلو أو تفتح الميكروفون تاعكم أنا نقدر نسمعكم دركا. أم أيهم إذا مش قادر تجاوبنا الساعة. Let's go to يعقوب repeat. English. I love English. I love English. Bravo. Yes, Maryam. Maryam. Yahyawi. So Maryam does not answer. Okay. Ayham, do you hear me? Smani Ayham? Yes. So hello Ayham. Hello. Hello. Hiya Ayham. Introduce yourself. عرفنا نفسك. تعلمنا ذيك المرة بعثت لكم في التليجرام كيفاش تعرفوا واش تقول لي. Hello. I am Ayham. Repeat. Hello. I am Bazir. Bravo. Bravo. Ayham. Ayham, قولي.
Do you love English? تشتي الإنجليزية؟ Yes. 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 دونك واش تقول لي I love English. I love English. Very good. And do you love your teacher? Teacher أستاذة تاعك تشتيها ولا لا؟ نشتيها. So what do you say? I love you. I love you. Very good, Ayham. Bravo. Okay, excellent work. So, we will start with an activity about, let's say, about lines. اليوم رايح نتعلمو ساعة. نبدأ مع the lines. Okay. So as you can see, there is or there are different kinds of lines. يعني راح نعود التلميذ أنه يكتب الخطوط الساعة لأنهم صغار. إذا راح نعلموهم أنهم يكتبون الخطوط. One minute. Hello زهرة. وسيم. السلام عليكم. وعليكم السلام. أهلا. شكون معايا؟ أم وسيم. يا مرحبا أم وسيم. So hello وسيم. إيش هلأ ويا دقيقة خبرك يا حروة. أوكي. عشان كده مين كي لم أنتبهتين مني المعرفة الدخول الله المستعان. هاكم دخلتوا صاي ذكم بعد 12 إن شاء الله يا رب إن شاء الله. hello وسيم. hello. هاي وسيم عرف لي نفسك فتعلمنا بس تقول لي. يمكن سنفيس دخل. Hello. Wasim. Bravo. نتعلموا حاجة بحاجة. Hello. I am Wasim. Repeat. Repeat. زعما repeat. Hello. I am Wasim. Bravo. Wasim. Bravo. So Wasim. Do you love English? Love. تحب. Do you love English? رانا نقرأه في الإنجليش. Do you love it? Yes. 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 Don't wish to go. I love English. I love English. Bravo, عليك. Bravo. I love English. Excellent. راني هكا ندير لهم شوية لورال مع البداية. هم يهزوا المعلومات. هم راهم ما شاء الله عليهم صغار ويهزوا. الله يبارك. وشي واحد بيطالب واحد برك ديما نقول للأمهات خليوني أنا معه. خليهم. راهم يفهموا لبس بهم. خليهم أنا اللي معه. Okay. So now we are going to practice drawing lines. إذن بما أنه كان بزاف وكامل على بعضكم جدد معايا كما قلنا المرة الماضية الفوق رايحين تلقاو خانة فيها الميمحات فيها حرف الآل الكتابة فيها رقم 7 اللي هو القلم للرسم. إذن اليوم رايحين نستخدموا القلم تاع الرسم. شوفوا معايا مليح وين هو رقم 7. اوكي رقم 7. اذا اليوم رايحين نخدمه برقم 7 اللي هو القلم. نمبر 7 رقم 7. So we have a B. This is a B. B. A B. And we have a flower. Flower. B. Flower. B. Flower. اوكي مازال ما نكتبوش. مازال ما تخربشوليش. نو ستوب. اوكي نبداو الخدمه كل واحد يدي حقه. alright. so we are going to help نساعدو هذا البي باش تروح للفلاور. اوكي دونك رايحين نهزو the pen القلم and we start drawing the way from the bee to the flower. Okay. Donc, اللي عنده البورتابل بالإصبع تاعو يقدر يخدم. اللي ما عندوش البورتابل عنده الميكرو يخدم بلا سوري نورمال. Donc, رايحة نبدأ بالواحد ونشوفه. كل واحد رح يدي حقه. Don't worry about that. So, let's get started with... okay. Ella. Where is Ella? Yes, miss. Hiya, Ella. Let's help.
The bee. Bee. It wants to go to the flower. Very good, Ella. Excellent work. صحيتي. راكي وحدك ألا؟ لا ماما. لا ماما. ها؟ لا معي ماما. وشكوني قاعد يرسم؟ أنا. صحيتي. برافو. كملي. Carry on. Okay. Carry on. تحت الحلزونة. Yes. شو قلتيني ألا؟ اللي تحت الحلزونة. لا اوكي ناو وي هاف لا لا ديري وحده برك الساعه الاولى دونك ذا بي وين رحت لنا ذا بي رحت لنا الفلاور فلاور اوكي ما كانش اكسكيوز مي سامي ما جاتوش الصوره ما كانش ديما نقول لكم اللي يخدم بالبورتابل ما عليه غير انه يدير الجي بي اس واش هو الجي بي اس شوفي في اليسرى تاعك تلقاي واحد الدمعه خضراء شفتيها؟ نعم وري سامي ها شفتي هاد الدمعة الخضراء؟ نعم ها قعدي كليكي عليها تشوفي؟ نعم كليكي خلاص شتو دركا اللي ما تخرجلوش الصورة ما عليه غير انه يقعد يكليكي على الدمعة الخضراء حتى تجيه الصورة في المكان المناسب وما نخربشوش كامل ألا ستوب ستوب توقفي ألا ستوب ستوب راني على الاول نخدم شويه بالعربيه مي مع الوقت كي يبداو يتدربوا راني نحي العربيه نمبر 1 الا helped the bee to go to the flower اذا the bee راحت للفلاور very good دونك رايحين نروحوا جنى هيا جنى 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 راكي معنا اذا جنى مش قاعده تجاوب روحوا لمريم مريم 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 هلو قولي يس لازم تقولوا لي يس باش نعرف بلي راكم معايا هيا يا مريم what do we have in number 2 اثنان عندنا the snail This is a snail. اللي هو شكون؟ شكون هو the snail؟ ممكن تسقمي الصورة. كيف نسقمها لك؟ ما ظهرت لكش؟ نعم. ظهرت ولا ما ظهرتش؟ أني على بالي ديما كي نبدأ تكونوا ما تعرفوش تستخدموا المنصة، مش مشكلة أني نصبر معاكم. دونك شوفوا معايا. خرجت لك الصورة ولا لا؟ ليش كبريها لي اي كبيره الصوره ما نقدرش نكبرها لك يا مريم شكوني قالت لي يونس ما نقدرش نكبر لك الصوره يونس لانها ديجا كبيره اوكي دير الجي بي اس على بالكم بالبورتابل راكم تسوفريو شويه يعني صراحه لا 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 لا, لا. شكون هذا اللي قاعد يخربش لي في الدنيا ها شكون؟ ماما لا ما تقيسوش الشاشة إلا إذا قلت لكم أخدموا هكا باش نديروا شوية نظام أوكي يعني ديما هكا في البدايات نسوفري نص روح تتولفوا مع المنصة وتخدموا بها ساو نحيو الزوائد نعاود واش قلت لكم بالنسبة لي ما تخرجلوش الصورة عليها غير انه يضغط على جي بي اس اللي هو الدمعة الخضراء جي بي اس يقعد يضغط عليها حتى تجيه الصورة في المكان المناسب بالنسبة لللمس نتاع الشاشة ما تلمسوش الشاشة انا دوك نبلوك لكم البانز بس حنتوما ما تلمسوش الشاشة حتى تجي الدالة تاعكم هكا باش ما نديروش خرابيط في الصورة اوكي دونك بدينا بآلة دوكا نروحو سامي هلو نعم اها هيا سامي دوكا in number 2 عندنا the snail repeat snail مايو شكون هو سنيل شفت رش الصورة شو هذه
الحلزون. صحيح. وين راح يروح الحلزون هذا؟ الى الورقة. الى السلطة مش الورقة. الى السلطة. اوكي. السلطة في اللغة الانجليزية هي لاتيس. لاتيس. اوكي. هيا سامي. سوري سامي. يس سامي. Draw the way. صحيت. هاي اخدم بالعقل حتى تتعلم. صحيت. Very good work. Excellent سامي. هيا ساعدوا. ساعدوا باش يوصل ياكل. ساعدوا باش يوصل ياكل. صارت خربشة. بقى كيفاش نديرو؟ لازمنا نحيوها كاملة. اها. يس ريبيت سامي. ريبيت. قاعد. ريبيت سامي. بقى نحيوهم لك وعاود. يس صحيت. اكسلنت. كمل سامي. كاري اون. درو ذا واي. درو ذا واي تو ذا لاتيس. سنيل رايح يروح ياكل ذا لاتيس. برافو. وخليهم وحدهم. خليهم وحدهم لاش تيغلطوا ما يهمش. الامهات ما تساعدوش. الامهات بغيتوا ولادكم يتعلموا خليهم يغلطوا. خليهم يغلطوا. اوكي برافو عليك سامي. ليتس جو تو يقين. يقين. يس يس يقين. قولي لي يس. يس. اها ان نمبر 3 رقم 3 وش عندنا؟ عندنا رابيت. رابيت هذا رابيت. وين راح يروح؟ تعرفي هذه اللي مناش يسميوها؟ ها؟ يشتي الرابيت. يشتي الجزر. What is الجزر in English? Carrot. Carrot. Okay. Carrot. صحيتي. هيا ساعدي لي ترش الرابيت هذا باش يروح للكارت. ساعدي. Help him. هيا يقين. خليها بالعقل شو تغلط ما يهمش. تهز القلم فقط. معليش تغلط نمحيلها وتعاود. هيا صحيتي. هاي go start. بدأ start. هيا يقين. ديري بلاسوري وسحبي. ديري القلم رقم 7 وابدأ يرسمي هكذا هكذا. اوكي هاي ابدأ. القلم رقم 7. شوفي الفوق تلقي القلم رقم 7. شفتي؟ حبسي حتى نديرو. يدوه ولا لا؟ حبسي دير اي كونيكسيون برك. هاي يقين. يس اذا يس صحيتي. هاي بداي ترسمي. هاكي قاعده تخدمي. هاكي قاعده تخدمي عادي. شو اسحبي درك. اسحبي اسحبي باش تقدري ترسمي بلا سوري. تخدم هاكا وترسمي كيما نار هاكا درك. خليها وحدها صحيتي. خربشي على روحك مش مشكله. نمحي بالزوائد. عاودي. هاي يقين. ريبيت ريبيت. هني ديما نقعد نعاود نحكي الكلمات نعاود نعاود حتى تهزو. ريبيت. احنا ما عندناش صور يا ماريان. نخدمو بالميكرو. ما تعرفش هي تحكم. خليها وحدها تتعلم. لازم تتعلم. خليها تخرب على مش مشكل. هربت على روحك. ونخليه يقين تتعلم ونروحوا الوسيم. وسيم يا عطيقك يا روح. جاست وان مينيت. روح روح وسيم. عطيقك يا روح. عطيقك يا روح. عطيقك يا روح. عطيقك يا روح. هلو. دونك وسيم عندنا دركا ان نمبر 4 رقم 4. واش عندنا؟ عندنا دوغ. ذا دوغ. واش يشتي ذا دوغ؟
واش شفتي قولي واش شفتي وسيم باك واش شفتي ياكل ماشي حميديش اخشي عطيني بنتي تعلمي انت حنا قبايل مانيش عربيه ما نفهمش بلي حنا عربيه على هذيك نترجم له هي واش ما لاباليش كيفاش تضرب بالقبيليه ماشي الحم قال لك الحم الحم بصح حنا ما درناش الحم شوف طرش التصويره هذه واش هي باقي واش الحم شو لي غوس الخوس عظم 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 نسميوه ايه دونك لازم تعلم لي لونغلي باش نتفاهموا دوك الكلب واش يشتي يشتي ذا بون بون داون هيا سامي ارسم له طرش طريق ساعدو هيا فنيش عاوز تخمس ديسني عاوز ديسني يوصل ياكل البون نتاعو بالاصبع تاعك بالعقل بالعقل انت رسمت يس اوكي سامي هس جو هاي اوكي نو بروبلم Very good, Sammy. Great. Excellent. Can you say excellent? معناتها ممتاز. Excellent. Let's go to Jenna. Hello, Jenna. Yes, Jenna. Jenna, we are going to number one. رقم واحد. You have the bee. The bee. وين رايحة تروح Flower. The flower, صحيتي. The flower. هيا ساعديها تروح للفلاور. هاي ساعديها جنى. Help her. Go to the flower. Yes, very good, Emily. Carry on. Jenna, صحيتي. عايشة. زيش بلدوتي. Bravo, Jenna. Now, let's go to Maryam. Do you hear me, Maryam? Yes, yes. Maryam, we go to number two. What's going to name you number two? Snake? Snail. Name you the snail. Snail. When are you going to the snail? سلطة سلطة in English وشي هي lettuce هاي ارسمي له الطريق مريم Hiya, the snail goes to the lettuce. Hiya. It's kind of difficult to run this time. Okay, go forward. رقية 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 now you have the rabbit and the carrot هاي rabbit carrot ساعدي the rabbit الأرنب مناش في الدوغ we are in the rabbit خليني هاي
الرابط رايح للكارت. خليهم وحدهم ليش تيغلطوا، ما تديروا لهمش. اوكي زيدوا وحدة and let's go to Ayham. Hello Ayham. Hello. اها هيا Ayham رايحين نروحوا the dog ورايحين to the bone. The dog goes to the bone. هيا ساعدوا يروح للبون. Yes. هيا Ayham. The dog goes to the bone. يروح للبون. هيا Ayham. Ayham, hello. صورة الخطوط راحت. اوكي ممكن نحركها لكم. والله ديروا الجي بي اس. ديروا الجي بي اس اللي ما ظهرلوش يدير الجي بي اس. طيب لا قلق. Ayham Ayham دفو كليكي دفو أمي كليكي دفو ومشي دفو وكيمشي. أوكي أعرف بلا قل برك بلا قل يتعلموني قد نديلهم بشي يتعلموا برك مش حاجة. هاي صحي بالإصبع تاعكم مشي ما تدير لدو بالكليك لو بالإصبع ومشي بالإصبع ومشي. Okay, bravo, bravo. Excellent work. Excellent. Very good work. اها دونك درك انا كي نحط لكم التمرين هذا في التليجرام راح تخدموه في المنزل. اوكي قولوا لي اوكي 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 very good work. درك رايحين نديروا اغنية يعني English alphabet the English حتى لو الانجليز الفابات يعني حروف الهجاء الانجليزي الفابات بالانجليزي حتى لو الانجليز ليش انا يونس ما درت معليش معليش انا درت مجموعة فقط ومن بعد دوك نحطها لكم في تليجرام تخدموها. اوكي روحوا اوكي قلم قلم وفتان وان مينت يعني دقيقة. سمعوا معايا الأغنية وتحاولوا تغنيوا معاها. أوكي Listen.
غني غني معنا. A B C D E F C D E F G H I J K L M So, what is this song about? علاش تحكي لنا هذه الأغنية؟ Raise your hands. ما تحركوش واش كاين في السبورة، ما تحركوش باش ما يفسدناش. يس رقية. على واش؟ علاش تحكي؟ واش من لغة ساعة؟ هدرنا قبيلة واش يسموها اللغة؟ إن؟ English. English ماذا؟ English. English alphabet. Repeat. English. Alphabet. English. Alphabet. Alphabet. كاين عندنا the Arabic alphabet الأبجدية العربية. كاين عندنا the French alphabet الأبجدية الفرنسية. اليوم الحروف. إحنا اليوم رح نتعلمو the English alphabet. Repeat, Jenna. أحمر.
جنى repeat English alphabet. Alphabet. Bravo English alphabet. Yes, Ella. English alphabet. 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 Yes, bravo English alphabet. Yes, Miriam. Miriam. Repeat, Miriam. Repeat, Eridi. English alphabet. English alphabet. Bravo. So, Ruqayya darat. Yaqeen, repeat. English alphabet. English alphabet. Bravo. Yes, Yaqub. Ha, qulha. Repeat. English. Aha, English wash. English alphabet. حروف الإنجليزية. English alphabet. Repeat. Repeat. English alphabet. English alphabet. I am mad. Okay. All right. Yes, Ayham. Repeat. Ayham. English alphabet. Repeat. English alphabet. Excellent. Repeat, Mazen. English. I am Mazen. Okay. English alphabet. Alphabet. English alphabet. English alphabet. Excellent. Yes. أسيل تكون أخو أسيل. يونس. نعم. Repeat. English alphabet. English alphabet. Repeat. Repeat يعني عاود. Repeat. English alphabet. Excellent work. Yes, Sammy. Repeat. Repeat. Repeat معناتها repeat Sammy معناتها عاود. English alphabet. English alphabet. Excellent English work. Alphabet. Bravo. Bravo. Excellent. So, رايحين نعاودوا the song. حاولوا تغنيوا معاها باش بعد رتبوا الحروف مع بعض. ماما تبليها ماما. Let's repeat now. Do repeat. Repeat now, dear. Let's repeat. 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 I out. اوكي ايا ترى شكون يقدر يغني لنا شويه؟
يعقوب سوري يعني قلت لكم انا راح استجبر ياس يعقوب هاي قلبي باي صحيت okay good يعقوب let's go to مريم yes مريم Yes, Maria. Yes, good. Yes, مش هزيتي مليح مش مشكل. Let's go to رقية. Yes, رقية. A B C D E F G H I J K L M N O P صحيتي E R S T U V W X Y N D برافو excellent work yes يقين A B C D E F G yes H count I J K J K صحيتي good yes مازن Hello, I am Mazen. Okay, A, B. C, D, E, F, G. Say, K, M, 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 B. Go, R, S, D, U, V. W, X. Y. C. Excellent! Bravo! Yes, Jenna. Q. Jenna. Yes, me. Yes. A B C D E F G H I J K L M B. Yes. U R S T U V W X. يس مش مشكل مش هزيته مليح يس برافو جنى برافو عليك ليتس جو تو يونس هناك يا يونس اي يا يونس مفرجهم والله يعقوب ليتس ستدي يعقوب نخلط حتى نتعلم راح هيا يعقوب هيا يلا اوكي صحيح طيب عبد معايا A B C D E F G H I J H I J H I J I J واحد good yes أيهم yes أيهم yes أيهم هاي هاي أي A B A B C D E F G A J K L M P Q R S T U V Bravo! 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 Ayhem, excellent! Yes, Ruqayya!
رقية. لا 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 لا. أوكي رقية. رقية. دونك رقية ما تسمعناش. يس ألا ريبيت. ألا. لقيت باش نحل. واش تحلي؟ ها مختبر قلت لك. هاي ألا هاي. I B C D E F G H I J K L M N N N O P. Yes. R S T U V. W X Y M Z. Bravo, bravo. Yes, Sam. I B C D E F G H H I E I yes up J K up okay up يس واش هزيتو مليح ما يهمنيش مليح مليح واش هزيتو مليح صحي تامي نعاودو نرجعو للسون باش نديرو التمرين مع بعضنا درك واش حبيتكم تركزو ركزو على شكل الحروف هيا عينيكم حلوهم مليح وركزو لي على شكل الحروف اوكي ليتس ريبيت ذا ساوند Okay, so what do you see? وش قاعدين تشوفوا هنايا on the board؟ وش قاعدين تشوفوا؟ هيا رقية وش راكي تشوفي رقية؟ وش كاين هنايا في الصباط؟ Yes؟ وش راكي تشوفي؟ وش هما هذو؟ English؟ English؟ وش سميناهم؟ English alphabet. Yes, Maria.
English alphabet. Very good. I see. تقدروا ديروا عبارة. I see. أرى. I see. English alphabet. I see. رقية. Yes, Master. وش تشوفي في السبورة؟ What do you see? English. English alphabet. Bravo. English alphabet. Yes, Yaqeen. What do you see on the board? I see. Yes. English alphabet. Bravo. Bravo. I see. Ara. I see English alphabet. Excellent. Yes, Jenna. Repeat. I see English alphabet. Excellent. It's going to kill me. I see. Ara. I see. Yes, Ayham. Yes, Ayham. I see. I see English. English alphabet. Bravo. I see the English alphabet. Excellent. Ayham. Bravo. Let's go to Yunus. Yunus. Yunus, yes? Hey, Yunus. I see. English. Alphabet. English. English. Yes, repeat, Yunus. I see. English. Alphabet. Bravo. Yes, Ella. I see the English alphabet. Bravo, Sammy. English. ماذا؟ English alpha. Alphabet. Bravo. Yes. Yaqub. English. I see. Ara. I see. هيا يعقوب. لا قلبك. لا قل عليه. هيا يعقوب رك قوي وتعرف ما شاء الله عليك. هيا يعقوب. هاي. I see. I see. English alphabet. English. One from them. Alphabet. Alpha. Bet. English alphabet. English alphabet. Alphabet. صحيت. Repeat. Repeat. يعقوب. Repeat out. English alphabet. Alphabet. صحيت. Bravo عليك. Donc ذركا. وش رايحين نديرو? We are going to reorder. Reorder. رايحين نرتبو الحروف. رايحين نرتبو الحروف نتاعنا. From A to Z. A to Z. احنا بدأوا بال A, B, C, D حتى ال Z. Okay. برك انا حطيت لكم النموذج. هاو قدامكم النموذج. هاو وينو. تاع الالفابت. English alphabet. وضرب كل واحد فيكم راح يبدأ يهز. Okay. يهز الحرف ويرتبه معه. مع البداية. هيا رايحين نبدأو مع مريم. مريم. هيا مريم. لا. راح نبدأو صعب مريم. أني نبدأ بالترتيب. بدل كل الحق ده. أي. So where is A مريم؟ هيا حوسي لي على الـ A. مش. هاي حوسي لي على مريم. مريم حوسي لك. لا ديريها ديريها الدور. هزيها مريم. ما تتهز. هزوها. هزيها بلا سوري. قولي بالبورتابل حطي صبعه عليها ويجبدها.
راكي بالميكرو دونك بلا سوري ما عليك غير تهزيها فقط شوفي انا كيف نهزها شفتي هزيها اي اي هيا ماشي غير الميكرو مدام شوفي هي اصلا نحي لكم ملككم دايرين الميكرو حطي عليها لا سوري اختاريها سيليكسيونيها ومن بعد هزيها برك هكا اي ريبيت مريم ريبيت مريم عاودي قولي اي اي طلع منها منها مريم يا مريم ليتس جو تو رقية رقية وات از ليتر نمبر 2 ليتر 2 بعد الاي واش يجينا رقية وش يجينا بعد الاي يس رقية بي هاي شوفي لي ترش وين راح البي ديري الجي بي اس يا رقية تفهمنا كي ما يخرجوش الصور ديروا الجي بي اس وراحت البي ميش هذه البي هذه ميش بي هذو الحروف كامل ما ناش نحضروا على الحروف Where is the bee حوسي لي في الحروف اللي حطيتهم لك هذو ما عرفتيش اوكي يقين where is B شوفي ترش B هيا يقين يقين صحيتي هيا عرفتي غيريهم الشيء سيليكسوني ومن بعد هزي هاي يقين شوفوا تكليكيو عليه يتسليكسيونا شوفوا مع لا سوري تجبدوا تسحبوا فقط هيا صحيتي برافو برافو مشي دونك نخليو يقين تمشي الحرف نتاعها and we go to Jenna Jenna عندنا A B بعد وش عندنا C, very good. Where is C? C. وين هو؟ هذا. روحي خيري هولي خيري. B.
سوي التاريخ ومن بعد مشي من بعد هزي هاي صحيتي برافو جنى برافو برافو ديروا القلم ونديروا لا لا مش القلم ما ديروش القلم ديروا ديروا السهم رقم واحد السهم باش تهزوا باش تهزوا حاجه لازم عندكم الرقم السهم رقم واحد شفتوه السهم رقم واحد شفتوه نعم صحيح جود ورك برافو دونك نروحوا ايهم هيا ايهم اي بي سي وش يجي من وراها دي صحيت برافو عليك هيا وين رحت الدي شوف تراش هنا في المجموعه انا عطيتك المجموعه الحقيقيه هنا الفوق شوف لي تراش اللي يشبه لها صحيت صحيت يا الفحل ورا هزوا ايهم هاي هزوا بلاص عليك كليكي كليكي صح كليكي بعد هاي كليكي صحيح هزوا طلعوا فيك السهم رقم واحد باش تقدروا تهزوا صحيت برافو ايهم هاي دي دي هزوا عند ورجع عند بلا قلبك هسه نحيل لك هذه من باش ما تلقطش هاي A B C D E لا ايهم دوك تهز واي جرب برك دوك تهز بدال دوك تجي دال نعم دوك تجي يا جنى دوك نرجع لك تو تي هيا ايهم حاول دوك نرجع لك اذا نروحوا دركا يونس يونس اربعة تفضل يونس يونس لازم تقعد معايا يونس ميس انا نمشي بالترتيب ما تخموش ما تبعثوليش انا يعني نديركم كامل ويز يونس يونس قعد معايا انا ما تروحش يونس ما تروحش تحوس يونس ميس هاي يونس عندنا اي بي سي دي شو يجي من وراها تفكر ترش شوف شرتبنا درنا A B C D yes E برافو هيا حطه لنا في المكان تاعو E صحيت عدلو مليح هيا يونس عدل لنا الإي تاعك ما تروحش للدي الدي هو معدول هاو الإي تاعك هاي صحيت اكسلنت برافو دوك نعدل معاك شويه هكا باش تعلموا تهزوا سو اي بي سي دي اي دركا عند من رايحين نروحوا يعقوب يس يس ها يا يعقوب عندنا اي بي سي دي اي وش يجي من ورا الاي اف اف صحيت وين از دي اف هيا حوس لي تراش على الاف في الجماعه هذه اللي حطتها انا هنا برافو برافو خلي مول الشطيره عاونتو ميس انا نفضل تخليه وحده ايه باسكو درتي يدي فوق يدو معليش معليش المهم يدرب هو بعد يخدم برافو برافو عليك برافو هيا الاء Next, what do we have? E, F, وش يجي من وراها؟ G. هيا وراح G هذا مسكين ويبكي. Where is the G? G. G. قدرتي O. حاوسي نطرس على G. G. واحد. انا يعني اعطيتكم من المجموعه الرسميه هاي منا شوفوا معاها ورتبوا ها شوفوا جي ما حطيتيش لا مازال ما حطيتيش ما هوش هذا هو اف محطوط من قبل الازرق هذا انت راح تحطي جي حطيت لفه هي حطيت قلت ما تنزليش ما لا ما تحركش عندي دوك نعدلو انا جود جود الا جود
Let's go to Sammy. Hi, Sammy. Yes. Hi. A, B, C, D, E, F, G. وش يجي من وراها؟ Up. A. وين راح ال H؟ هيا حوس لي ترشح لي. اصبر H. H. واحد شوف أنا بغيتهم يقارنوا مع الصورة اللي حطيتها مع الحروف يبحثوا عليه. شفت ايش H هذا ها؟ أنا في الصورة حوس لي عليه على أخوه ورا. لما نحن نشوفه راح تعصي وفي نصهم عصا صغيرة هاي وراح H شوف ترش H حوس It is pink pink وردي حوس ترش عليه It's pink تقدر تقدر سامي ما تقولش ما نقدرش تقدر كي تحب تقدر هيا سامي هذا اروح هزم صحيت برافو عليك شفت كيف تقدر برافو سامي برافو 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 اكسلنت نرجعوا لمريم هيا مريم مش يجينا ورا ال H شوفي ترش الحرف هذا شوفي معايا مش شرط لازم تقولي لي وشي هو انت يا قارني مع التصويرة اللي حطيتها هنا لفوق مع الحروف هذا وحوسي لي عليه شكون هذا طبعا جيش هذا حوسي عليه ومن بعد نقولوا له وش يسميه اها حوسي عليه عصا عصا واقفة عصا حوسي هاي وبحثي على اللي يشبه له هاي يا كليكينج اما يا ترى البلانكا لا يا ترى ايتي مريم برافو ايت هذا مريم نسميه من قبل انتم تقولوا لي ايا I like, I like. Donc I معناته أنا. هيا رقية after I. هيا رقية. فكري قارنوا مع الصورة الحقيقية مع باقي الحروف هيا رقية من يسمع ذنبي بغلا رقية بلاقل عليها بلاقل بلاقل فوق تبتدر هيا رقية هلو رقية صحيتي الفحلة رقية شوفي معايا رقية شوفي معايا شوفي معايا في الصورة هذه اللي راني حاطة النقطة الحمراء عليها راكي تشوفي فيها صحيتي الفحلة احنا درنا اللي ميش دلتو ما يحركش صبورة من فضلكم ما تحركوش صبورة ما تحركوش بقنا غلق ما تحركوش دونك شوفي معايا درنا العصا اللي هي اي قدامها جي جي حوسي لي ترش على الحرف اللي يشبه لهذا جي شوفي ترش هنايا في الحروف هذا وين هو اللي يشبه لهذا شوفي ترش وحدك جي حوسي عليه هذا حوسي عليه في الحروف هذا اللي انا حطتها حوسي ترش حوسي ترش هيا رقية رقية انتي معايا شوفي هو اللي ترش حركي هو اللي ترش اللي تبغيه حركي قلنا ديري السهم ديري السهم رقم واحد بعد روحي حركي وش بغيتي هاي هاي يا رقية
حوسي عليه، نساعدك شوي نقول لك it is blue أزرق، راهو أزرق هذا الحرف. J J هيا نحوسوا على J J. رقية اختاري السهم رقم واحد، السهم رقم واحد في مجموعة المواد اللي فوق، السهم رقم واحد، حطي لاسوري على الحاجة اللي تحبي تحركيها وحركيها. جي هاي ما هوش هذا ناو رقية، ما هوش هذا. زيدي فتسي على واحد آخر بلو، حاوسي ترش على واحد آخر وخلعان. It's afraid. شوفي ترش، شوفي مليح. هاي رقية. صح، ما هوش هذا. صحيتي صحيتي، برافو رقية، عدليه مع البلاصة تاعك. برافو صحيتي الفحلة، صحيتي. excellent work. You've done a great job. برافو. هيا يقين. يقين عندنا I J. درك يقين، شوفي مع الحرف هذا اللي هنا الفوق K. شوفي طرش اللي يشبه له وحدك، حوسي طرش على حرف يشبه له. شوفي طرش حرف يشبه لهذا اللي بالأخضر، هذا اللي في المجموعة هذه الرئيسية. شوفي طرش حرف يشبه، حوسي عليه تراه. Where is it? هيا هلا. برافو ياسين، هزه صحيتي. برافو، حطي في بلاصتو يقين. It's yellow. أصفر هذا، أنتنا الأصفر. لا لا ديري وحدك، تعرفي تعرفي. هيا مشي بلاصة اليقين تعلمي. هزيتيه، كملي كملي. إذا نخليو يقين تخدم خدمتها ونروحو لأيهم. هيا أيهم. هاي شو درس من الأزرق هذا، وين راح خوه اللي في الحروف هذو؟ أو يضحك. ها ونساعدك. It is yellow أصفر. هيا أيهم. اوكي شوف ترش هذا الحرف أزرق. اها وين راح خوه اللي هنا في الحروف هذا؟ صحيت. شوف ترش ديروا السهم رقم واحد وهزوا به. ثاني ثاني درنا السهم السهم لف قبلك. لا أمي لا أمي لا هيا أيها. السهم رقم واحد وليس خمسة. السهم رقم واحد وموش خمسة، واحد صح صح. ما تروحوا هز. بلا تتعلم، تقدر تقدر. هاي ديروا السهم رقم واحد مكتوب واحد مرسوم سهم، بعد روحوا عند الحرف وهزوا فات. إذا
نخليه ايتم يجرب ونروح ليعقوب. هلو يعقوب. هاي يعقوب عندنا ال وراها يجي ام. وراح الام لسانه خارج. وراح الام روح لغرفة ناصرية خارج وري زيت روح وحدك ناصرية ما تخاف اطلق شو هاي اقرأ هاي حوسنا على الام شوفوا شو كدير خلط مشي هذا نحيد سيادك وسيادك خالك نحيد اي هان اي وحدة خالك هاي نعاونوا اي هان متكلم كي شو وري ام شوف انت انتايا انتايا يعقوب قارن ترش ورا هذا اللي لسعه بنفسجي مع الحروف اللي حاطتهم انا هنا هاي قارن شوف يا فات شوف ترى شكون يشبه له من هذا ام هاي يعقوب ورا الام يديك ابص علي بعدين N. اها برافو برافو so صحيتي انا اوكي برافو الا اكسلنت N. N. يونس Oh, daira daira. Where is it? The circle. Daira. Oh. هاي كاينة وحدة دائرة. هي الـ O. شوفوا كيف يقول O. O. دائرة. Bravo. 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 Excellent work. هيا جنى. السلام عليكم. السلام عليكم. بعد الـ O وش يجينا؟ هذا هيا حوسي لي عليه هزيه جنى صحيتي برافو برافو عليك زيدي لي وحده جنى او بي يجي خوه هو دائر لهي داير نظارات وجميل يس كيو وير از ذا كيو صحيتي الفحله برافو جنى برافو او بي كيو اكسلنت اها نروحو نرجعو لمريم مريم كيو واش ميجي اها اكسلنت هاوسي نترش على الـ R حوسي على اللي يشبه له في هذا هنايا اس حوسي تراش عين عاونك it is yellow برافو رقية this is اس هبطي هبطي اس
اس هبطيها كي طلعتي هنا. اوكي صحيتي الفحل عدلي ببلاستو اس اس. اكسلنت رقية and excellent مريم. اي يقين عندنا اي حوسين على واحد احمر يسميوه تي تي. هيا يقين تعلمي وحدك شكل الفحل. هاني نعاون فيك يقين. ها هو تي. شفتيني وين قاعدة ندور؟ تي. It is red أحمر. هزيه دركا. هزيه وحدك يقين تعرفي تعلمي. سيليكسيوني وجبدي. معرفش تعرفي تعرفي. هاي حاولي ليش ما نعرف نحيو كلمة ما نعرفوش تتعلموا. هاي اختاروا السهم رقم واحد باش تسيليكسيوني وتهزوا. انا فاكر ار اس تي تي. صحيتي هيا مشي بالعقل حطيه ردي منا قدام صديقه اس. اوكي تي يعني نعاونك شويه. هاي تي. اوكي نخليو يقين تخدم خدمتها ونروحو ليعقوب. هاي تعيط لك. هاي يلا عجل هيا وفر غيري ورانا. قولها يس. يس وين كنت تدور يعقوب؟ وين كنت؟ ها؟ هنا هنا اه بس تقعد قدامي هنا وتتعلم مع زملائك واش قاعدين يخدموا في وش يغلطوا باش تتعلم. هاي عندنا شوف معايا يعقوب كاين واحد الحرف خلعان خلاص ولونه احمر. شوفوا ترى شو هو يعقوب. روحي روحي شوف تراش. It is you. حاوس لي تراش. Where is the you? هاي you. ليك عليك عرفته. Yes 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 yes. Excellent work. Bravo. برافو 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 عليك. Let's go to يونس. يونس يس صحيت. اها ار اس تي يو. دركا كاينه وحده في كيما نديرو بصباعنا هكا نديرو في كيما نديرو هكا نديرو ديما كنبغيو نصورو نديرو حرف الفي ونصبرو به. واش هو؟ هاي واش معناته في هذاك اللي نديرو حنا كي نصورو؟ صحيت لونه اصفر. وين هو؟ هيا يونس في. نقول دكتور واش نقول؟ دبليو. اها يسميوه في صحيت. هذا في واش معناته؟ نتعلمو كلمه نتعلمو معلومه جديده. شتو حنا كي نصورو نديرو في بصبعنا هكا واش معناتها؟ معناتها فيكتوري. شو هو فيكتوري؟ هو النصر. اوكي يس تعلمو معلومه جديده. برافو يونس برافو. ليتس جو تو جنى. هيا جنى هيا اخو الفي اخو الفي هما زوج في في. هاي ديري بصبعك في في واش تحصلي؟ في في واش تتحصلي؟ تحصلي على دبليو. وين هو؟ يشبه للفي هما زوج. هذا وين هذا؟ حركي نشوفه. وين هذا؟ هذا حركي. يس جنى برافو جنى برافو. This is W. W. Repeat. Repeat جنى أعيد. W. W. Excellent. Let's go now to ألاء. Yes ألاء. Yes yes. W. وش يجي من وراها زوج صباع مدايرين هكا كروس؟ وش هما؟
X. برافو. X. وين راح ال X؟ هزينا الاكس. لا لا ما تقيسش هذول الفوقانيين، هزينا الاكس، احنا نحبو الاكس. وير از ذا اكس؟ اكس حوسينا على الاكس. اتس بلو، ازرق. بعيدة شوفك معي مريم. ايهم هاي وير از اكس؟ لا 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 ما تروحيش للار، سي مون مرتبين، حوسينا على الاكس. اكس زوج مديرين كروا كروا. اكس او اكس او اكس لقيتوش. هنا يا الا اختي كيفه اختي حوسي بعدين. ها هينا. الا سو ذيس از اكس. اكس برافو. هاي نروحوا لأيهم. اها بقات لنا زوج واي اند زي. وين راح الواي؟ عنده لسانه خارج. يس أيهم برافو. دوك نعاونك نعدو واي. برافو أيهم برافو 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 أيهم. اكسلنت. دركا رايحين نرجعوا لمريم نكملوا الأخير. واتيزيت مريم؟ زاد. وير از زاد؟ هاي هزي زاد. زاد برافو. برافو مريم برافو. سو ذيس از زاد. نقولوا لها زاد ولا نقولوا لها زي؟ كيف كيف. برافو برافو كيدز برافو. يو دون جريت. اذا تعلمتوا اليوم ذا انجلش الفا انجلش الفا الفا